بھائی جان، قلعہ دلاور والے پاسے کیویں ونڄیسے؟ قلعہ دلاور۔ قلعہ دلاور کیݙے ونڄیسے، کیویں ونڄیسے؟ اوئے قلعہ دلاور، قلعہ دلاور۔ دوستو، ساکوں چولستان دیاں نشانیاں ملݨ پئے ڳیاں۔ جیڑھی اتھوں دی ثقافت ہے، اے تساں ݙیہدے پیو سو اٹھ تے دول آلا۔ اے اٹھ ریڑھا چھکی ودے، ساکوں جیاں کہ ثقافت دی ملݨ پئے ڳئی۔ میݙا سفر چولستان والے پاسے، قلعہ دلاور والے پاسے رواں دواں۔ میں تقریباً قلعہ دلاور کنوں 30 کلومیٹر پچھے تے وداں۔ دوستو، میں ویندا پیاں ہیں ٹائم قلعہ دلاور والے پاسے۔ اڳوں ساکوں بورڈ نظر آئے۔ ہک پاسے قلعہ دلاور ملتان تے ڈھیر سارے ݙسیندا پیا، لیکن میں ونڄݨا ہا قلعہ دلاور۔ میں اپݨا سفر شروع کر ݙتے قلعہ دلاور والے پاسے۔ 46 کلومیٹر دی دوری تے وداں میں۔ اساں پل دے تلوں نکھتوسے، ساکوں ݙسیو نے جو بھئی پل دے تلوں اے رستہ ویندے قلعہ دلاور والے پاسے۔ ہک چوک ہے، چوک دے وچ اساں آ ڳیوں۔ پچھدوں اساں اتھوں جو بھئی قلعہ دلاور والے پاسے کیویں ونڄیسے۔ بھائی جان، قلعہ دلاور والے پاسے کیویں ونڄیسے؟ قلعہ دلاور۔ مہربانی۔ اساں اتھوں چوک چوں پچھیے سے جو بھئی قلعہ دلاور کیویں ونڄیسے۔ پہلا سفر ہا ساݙا، اساں نویں سروں ویندے پئے ہاسے، لہذا ساکوں آکھنے سدھا روڈ کیتی ونڄو۔ ہک چوک ہا، اساں اے چوک کراس کریندے پیوں۔ خوبصورت ماحول ہے، صاف ستھرا ماحول ہے ایں علاقے دا۔ اڳوں ہݨ نکلدیاں پن ݙو سڑکاں۔ ہݨ اتھوں پچھدوں جو بھئی کیڑھے پاسے ونڄݨا ہے۔ قلعہ دلاور کیݙے ونڄیسے، کیویں ونڄیسے؟ اچھا، اچھا۔ ماشاءاللہ سئیں، ماشاءاللہ۔ آہا۔ اے روڈ اساں لنک روڈ کیتی ویندوں وچلا۔ اے جیڑھا سارا قلعہ دلاور والے پاسے ویندا پئے۔ خوبصورت علاقہ ہے دوستو، صاف ستھرا ماحول ہے۔ رستے اچ خربوزے والے ٻیٹھے ہن، منہ اچ پاݨی آ ڳئے۔ جیئں دیہاتیں دے وچ یا شہریں دے وچ روڈ دے نزدیک نزدیک کھڑے ہوندن سائیڈیں کنوں۔ تے ساکوں وی اے ݙیکھ تے منہ چوں پاݨی آ ڳئے، درختیں دے تلے کھڑے ہن۔ ٻہوں بہترین ماحول نظردے جیندے بندے۔ اے اڳوں پتہ نہیں منڈی ہے کیا ہے۔ ہاں، میرے خیال ہے منڈی ہے۔ ہاں، جمعہ آ نا، منڈی ہے اڄ۔ اے منڈی ݙیہدے پیو سو، ٻکرا منڈی ہے میرے خیال ہے، جانوریں والی منڈی ہے۔ ٻہوں رش ہے اتھاں خیر۔ اے منڈی ہے تلے، احمد پور دی منڈی ہے وے۔ نرسری۔ اوئے قلعہ دلاور، قلعہ دلاور۔ اچھا، اچھا، اے دوستو روڈ مڑدا پئے قلعہ دلاور والے پاسے۔ تے ہݨ سدھا ہݨ قلعہ دلاور والے پاسے ویندے پیوں۔ میݙے نال ٹچ رہسو، میݙے یوٹیوب چینل وکھرا ولاگر کوں سبسکرائب کریسو تے بیل آئیکن کوں دبا چھوڑیسو جو بھئی آئے کہ نیکسٹ آوݨ والیاں تہاݙے سرائیکی بھرا دیاں آندیاں رہ ونڄن تہاݙے تک۔ یاد کریسو یوٹیوب the channel وکھرا ولاگر۔ اللہ حافظ۔